ٽبا اچي وئين؟ هائو آفيسر. ٽبا جيڪڏهن اچي ويو آهين ته هاڻي منهنجي ڳالهه ٻڌ. هاڻي ڪرڻو پاڻ کي اهو آ ته مجيري ۽ آفيسر جي مقابلي جون ٿا ڪيون تياريون شروع. گهٽ ۾ گهٽ گوشت کائڻ جو موقعو ته ملندو نه ٽبا. هو تون اهو مقابلو ٻن ڏينهن ۾ ڪرايون ٿا. رڳو آفيسر تيار ٿئي. ٽبا مان مقابلي لاء تيار آهيان. متان تان جو اهو مجيري مقابلي تان هٿ کڻي وڃي. اهو ته ملندو پر مقابلي کان پوء غش ٿيڻ جو مزو ئي پنهنجو هوندو. اهو ته آهي آفيسر. هاڻي پڪ سمجهه. اسان مجيري کي ڦرڻ ڪونه ڏينداسين. ٽبا باقي يار هڪڙي ڳالهه اٿئي. پاڻ واري مجيري واري ڦٽ ڦٽي صفا آهي ڊانڍو. باقي بابا آفيسر واري ڦٽ ڦٽي اصلي جهٽي وٺندس. ها. پراڻي شيون نين شين کان مضبوط هونديون آهن هوتو کڻي جو پراڻي آهي پر چالو ٿيڻ کان پوء رنڀاٽ ڪري ٿي. هن جا اهي رانڀاٽ مان بند ڪندس. رڳو هڪڙو چڪر، هڪڙو چڪر هن کي سامهون اچڻ ڏي. آفيسر اٺن ۽ گهوڙن جا ته مقابلا ڏسندا آيا آهيون ۽ ڏسون پيا. پر يار پهريون دفعو ئي ڦٽ ڦٽيء جو مقابلو ڏسڻو پيو. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.